سينما سمرة كابيزي رابيزي حيلنا للنبت فلتت حبوز دستا صحاب سنيت رفتا نفسد النهار سينما سمرة عب سينما سمرة ادعو زنك نهري وحاما كوميدي دراما رالات وزاتا سبورت فيلمتا هلو نقول خميت خون علمنت عنان أخابت سبقة فتوتها يمنى لكم أنا تيحتوتها مسلكة حيالا سلطاني مغنقا كلنا نفلتينا بزحات من أسيات أفريقيا إخا أبزو وانزبن هتسانات رح تسلطنا لها قانتا حسكايا قانتا أي راوخو نيري أبس مراخا خمد راوخو بزحات قانتاتنا يسلطن تحزرت أميروان حدا أسلطاني خلت سلسة قانتات يسلطن بحرف بناي كالاي سالساي ديفيجن نسخة حانت قانتا حيسكا خلت سلطن دي تسلطن مهلاو كاسي إن انت ايت مخنيات من عالبات حد حسكا تخون كيف التنيز عمزي انت حسكا لغات نقرنا انت زي كوينو بنسي سلامتا ايت مخنيات زي ما سلطني خا قانتا حسكا دي تسلطن الزلغة مخنياتي انت ايو بزح مفرخان يركا كنبو حجي خمزة فرخايم حجون مفرخان يركا مو يغني لي يا أول أتي نالاس زادل زقديمكم معكم قديمكم مسكين فدلي قال له زاني هاتم حرب حتى كل جزء زي بوشة في لاسي مبزحة الدهر يخص بسلطن يلنا أبناء هتانا أين برا تكاتون دموتلو واحد يمين أجي تكات من متع باسكتبول كأني كم دلوا قتل ويقابل زلوا لعل قتل تبعيد وتم تكات البحر هتانا تكنستيون تبعته نوعا علم يعني أجي عندك أنت حسكا لكن دي أو تدرن ده أتفا جزء هذا تعلفه جزء توسط بزحات هتانا مهيركا أفتقانتا وهي أفتن كلابات أرنيفهم ويتم بدلا عندها دام الله نخط أوتها بمبالي نفتي هتانا راك سلطن تاني بر كلاب محجونا سلطن نيره وتصيد نبورو من كلاباتهم نيره ناني عبت مجمرة أنا ذيون سقاب فدرشين تفاقيدون قلت غانتا سلطن نيره لأنه عبت بدرجة عبت صحيح أجي زيادة أدمع إخوة نخلي يتقول قبل ناتي قمت ثم هتسانات مهيركا عبتن كلابات كأتوم أتبوش أبي لا قاني كم دلوا قتل ويقفزلوا من العالم قتل ملو حيله جي أبتدينا ميني باسكت بزجراسروت أو خسارة ثانية قبل تشان حموش أتحس سجاز عزيا أو ما تفتني أجت المقنعات نتي بوش في راسي نخاي قدل تسعوتي زيارة نخصه بمبالي أو أزم بلا خسارة ثانية زادش أكلابات خسارة أول مخالف كنير سلام نقص عبد مريم منير محمودي كم يتخون ننقصي حنت حطوا لاتني نقصي خمس فلت عدنا خبتم نايكو خبتي باسكتبول تتصاوت أيو جين أبتها بقدامي زقبر كايا كلمة سمعي يعني رندي بيجي كاي زد نقية بالليل الكا تزارب كاير كان نقصي هجي باسكتبول ناي حبار تصاوت أنديو
ንምንታይ ኻ ንስኻ ተፃወቱ ዘይተድንቕን ኣንጻርካ ተፃወቱ ዘይተድንቕን ባስኬትቦል ናይ ሓባር ፀወታ ስለዝኾነ ንበይንኻ ክትድንቕ ንነብስኻ ተድንቕ ካይደ ብዙሕ ክሳይ ይገብርኒ ይረኣነ ኦኬ ንፍዕ ተፃዋታይ ትድንቕ ተፃዋታይ ኻ ንጉስ ሃብተማርያም ግን ዓሰርተታት ተፃወቲ ወይ ምምክን ደኻ ክእለት ዘለዎም ወይ ካባኻ ንላዕሊ ክእለት ዘለዎም ነይሮምን ኣፍርያ ኢላ እታ ቦቸፍ ኢላ እሞ ስለዚ ንጉሴ ገለ ኣብዚ ናይ ሕጂ ኢንተርቪኻ ገለ ክትብለና ተሓቶይ ዘቕርበልካ ሕጂ እውን ደጊማ ሓተካ ንበዓል መን ተድንቕ ቴንኪዩ ንጉሴ ሃብተማርያም هو بزاف منير حتى أعطانا يزجور كوانا إنترفيو أي وقت مزولو أناس بوزح كسمع دقيم وغمازي مدلوق نيري أنا تا نا إنترفيو غزار أربعة وي عمال على سادة أبقوا باسكت بول سنمان تدنا عجيب حتى باسكت بول نمان تدنا بالنسبة لي أناس نعايمد نكو نقصها كمان عجيب بجاكاي قالوا ملا الآيات كلها عجيب نعايد بالله بجاكاي دبل كازي قال سميتي الفتر أجا خمسة منير دبلاس بجاكاي قال نقرا يبلين دبل كواسي دقيم يسمع أيامه زيادة تبرها له تفعله أنا نفسي تعتو أنا ما تدنا عليه هو أجون نفسي تدنا بس ياخد دلي قال لي أفتح حبر صوتا منتاي حبر صوتا خلص ده النقيلون حديثنا نير أباون نالات أي سمعان كوي نيمبر أب كلبنا كنت صعد كلنا أو كنت دالو كلنا تجبروز نور تعرن دليتن كمسكنا مدلي أفتحنا يقول كيف تشلهم كوشلمات كمان عبد تراني روم تقول هون قلت إيه يعني قال مقلات حجي بزح بسمعة خوين يسمع عنني يدلو لازم دقيقة سمعة دلي أفتانا دبلاد اللي حجون من تدنا دبلاد اللو بزحد مدنكو جن منو بسيد دنا بزياون زيادة تعذبي ريو ويسمعون زيادة تتفرجنا تبغى بين السماء سلام نقص حوي أنا رحت سفاوي كم يتخون زعزز سلامتاي كابز خاب ستوكلم سويديني د سندل كزلهو كم يتخون مس كلهم سدراخات بقتولو تسوي جبر يمنيلكا قصيده دما أنا حطولاتني أنا وعلي قطر حدشته نو حمد تتصويتلاي السخا بناتكا السخا سلازنا بركانات يا رأيا نوسخو ندلس لازم نوركو السخا أنا نوح عمد تاوتر حدشته تتصويت كلا خمو انت يا ترجمة من تايك كمية أخذت فتوى الناس ذات ترجم سخم زناتي تهلو عدو أبناتك نوح عمد سكبتو دي أخذت تصويت كلا مثلني نوسخوي يعني حتى كايلي حدا معلت عين مرأي وكعنا دمنت إننا نهبنا تشاورنا بصحوي وزانا بروتي زيادة عمر لزاد مجمّر ياخد نتصاد كلنا عب قدام هاي دوجين كنا أدخلنا خالد سلكا استوابك ويبتدلو ماليا غير كهذا تصاد نيركا تقدم هذي جندار أدخلنا جن كتنا سلس دبال بدعرة بعد دلست تتركت أواينا جميلنا شعو بمالينا نتصاد نيركا كلنا توم تصادي لك راجع حموس زنبرنا منتهي نقبر كإحمالي نقبر مددلنا ننتصد بعين ددلنا قصري شو ما نذكر أننا حاول ترف مالي ده قال يعني رمز لنا إسران حموشنا يعني با نرجع هذا ودرت تصعيدنا شو كم بحد شو تا أدلس كيما تقبل كلها شو نحاول شو عاد توصل حسيب جن بركت مس أنا روز دام سوالي مسو بزح أي تخار آخرنا ترى شدش سلزنا بر نتاش شدش زي مالي أجيب سمعيت وي بفلوي نجار تحاسبوا يكون زين أجبت معدل زنبر الله جزين تشدش إذا هم مشتغل نيرو شدش سواحات بركت نيرو مش هم مشتغل إذا شدش حزام ماريو بتشدش إذا بقى خاص قام مجرشة لا بقى ودي يا مالك بتركم ذهبت كخيرات هو حجي شدش حجي بقى سلبس أذن مركو
قيرة باللي ندبل حشو بقى عب سمعي آتي أجي عب قانتا يكون هجراوي قانتا يكون أنا إثيوبيا هجراوي قانتا يكون بشدش ودي أقول لك بشدش غيره سقع مجرشة ودي أقوم زبرخت البلد وحجي زيادة حجي سمعي بمنتهى حدير على حجي تقطري شدش أنا بسيط كبهال كله حجي زيادة سمعيت يحدير على مالتي حجي فلي نجري بالله برختي قم كم تدبول كبه زيادة سلة تسعات كلها ترى نتاشي دش فتيها الصغفتي خو كمان تقطرتي أو غير كم تسعات كمان أزيو حبي مسمعني مستي جسنتنا كنا وركو خلت إسكي صغون تبغ درجة مبصحهم أزي تحقق سلكن دخلك النيرة دا نعطي قطرة كمان وكيل كم تسعاتي طعم سيكون مثلا صلاويت كوينا أبرزيون نتي انتعشم تي كلابات يقولون والله هجرات قانتا ولا قله شدش أنا ينقول ساعة بايلوس بقى حزت تدرج عنيرة كابن كاسل دي وصاهو سقع مجرشة هجرات قانتا إيرترا سقع مجرشة ناي تبياسل تتصاوتكو بتن شدش وعد ودي أمالك سلام نقصي أويلي كميتهم هجمريا دحانك تلو تسفى قبر حتى ينبقر أبشحن شعتميتن سمانين كلتن هريت قانتا يأتراو كيلكم أو ديس أو بمخاد وانشا حيسكم ممساهم ذكري بنس أروخ أشحن شعتمي سمانين سلستن كا هريت قانتا ديس أبابا ناب أسمرا بممسا ببوزح ناينت إفللي سعيراتكم من باراو ذكري نايزين كتتصوتا مستيرسي انتايو حريت قانتا يأترا أو ديس أبا مسعرا حريت قانتا ديس أو أبي أترا مزيها مسعرا سي تمسيرسي انتايو نيرو كتبرها اللي تسفى قبر دحانكم وعبزين قلت اللي إني نحطي هاي أبي الحطة أبغى تسابق زيادة سمعت حزك كاباجر كاوتي خاطر تصعد كلها سمعت نايتي تفوزو انتهي خون بال عندنا أن هاجر كاون تمليس كاون سين تحيز من لسيل كاسي بزوح سمعتن هررتاني دلك أو تدلك خلت كاوتي خاها تعاويتنا له بقفعون سيرنا متينا والدي إذا بزيها بس مرات تقبرت جن أنا خم كوينو تسمعني تقطي بزيه ما جمرت جزية أديس أبا ناي إثيوبيا بزمت ياخذ التصاوت أجي أتي تقطت ناي حزبي انتهي كبلنا انتهي وقون نعو ونحقو صدبل الرأياس أنا أجي تصوتا كم زي بحلمة ودو تصوتا كم كوينو تسمعني أجي أبت ميدان ساعتنا قبو غيرنا كنوا هذا كالنا مالات جيجاون دارم كا كندم تصوت كا قاب جيجا ناب جيجا نتوسق غيلو أب سعرت لتينا مالتي أجلس كل جزء تنا حزب تصقطيو أبكم بتسحنا نمبر كلتنا وديلون أيكونوا ويكاساتهم بليتهم أيكونوا سعرهم سلامات نقول لهم محبرة أنا شمي سلامون تقلي بحال أب ستوكولم سويدن قمت قال حتى قالوا أني نقوسها في مريم نقوسها أب سمانات كمرة تسعات بلوت تصاوتاي كم كل سبت فلتي قلنا عن فلتينا كمرة ما أب تسعات تجاجي قلالي أب تسعة كمان يا سلطاني يا أورجا حماسين وي أنا أورجا إزبار نيروني أسمران كوابي أنا سلطاني نبهر دار يعني مخانا دكرشنا كتبعتين كاسلت أنا نيرو دحريخا كمسلت أبغانتو ديوب كالخا كمسلت أنت تصوتين كوين خات أو نيرو عبد الحجي نيريو زلنا جن كمون الله نفعت تصوتين أسلت أنتن كهون دقو بقوم ذنورفت تتصوتين نقول نفلتهم أسلت أنتي نهجرات جانتا جن دين فلتهم وي حجي ودموت صخونو غلو نريوم علينا جن انتهي تتأنكت بال كم سب نقصه تبعي كاريو بسلم مقبال كاريو تكنيك صوتا غاديو بقولو عقم دلك كسبيخا انتهي تتأنكت بال أصلت أنا دي ولا أنا هجرة فيدريشن نا باسكت بوروي كوسا سكيت دي مستافكا ويدي من رأسك انتهيت بالتتنكي تاريخي غني لي سلام كما بيلكم سلام لي نخلع جيزي قال حتى طلعنا نقصه
መብዛሕትኡ ግዜ ናይ ክረምቲ ኢኻ ንቆልዑ ወይ ንትሕቲ ዕድመ ተሰልጥን ስለምንታይ ናይ ክረምቲ ጥራይ ምሳል ግባብ ኢለ ንምንታይ ንሙሉእ ዓመት ክትሰልጥን ዘይትኽእል እንታይ እቲ ምኽንያት ማለተይ ኣብ ሰሙን 2 ግዜ ኮይኑ ነቶም ቆልዑ ካብ ገለንገለን ምእላይ ኣክቲቪቴት ምኾኖም ከም ስሩዕ ትምህርቲ ገይሮም ከም ወሰድዎ ሰቂሎም ካኒ እቲ ናይ ፍቕር ናይ ባስኬት ካብ ማሕደሮም መጻኻ ኣብ ጽቡቕ ደረጃ በጽሑ ይብል እዝኸ ምሱ ኣልጋቢልካ ክትነግረን ደሊ ኣብ ብዛዕባ ናይ ሓገዝ ወይ ድማኒ ናይ ዕጥቅታት ድዩ ኩዕሶ ድዩ ድማኒ ብኸመይ ክሕግዙኻ ወይ ክትሕገዝ ደሊ ወይ እንታይ እዩ ክትብል ትኽእል ኣስፋሕ ኣቢልካ ክትነግረና ከዓ ንምነ ይጽበየካ ካልእ ምስኻ ዝነበሩ ተጻወቲ ድዮም ደጋንታኻ ድዮም ምስካ ደጋንታኻ ዝነበሩ ድዮም ተሰልጥኖም ዝነበርካ ዲኻ ኣብ ሙሉእ ዓለም ኣለና ትበዝሑ እውን ኢዶም ኣጣሚሮም ርእዩ ኣለዉ ንቆልዑ ንክሕገዙ ንስኻ ትገብረሉ ኣክቲቪቴት ናብ ዝለዓለ ደረጃ ንክበጽሕ ብወገንካ እንታይ ትብለና ወይ ድማ መልእኽትኻ እንታይ ተመሓላልፈልና ጽበየካ ይቕኒለይ عرفتن ناي مجمرة ناي سولومون كن جمر تا ناي سولومون دبلاتا ناي أب ميني أب ناي كرمت تراي دبلا من الوقت كاتاتليو أنا كمان زي أخمي لحليفات طقمان كورتي جرمي لحن الله تا ناي كرمت نبرس قدم ينيرو قدم أب كرمتي نتوم تصانات حيس كاتر نفكا أصلتين كاخاني نابتن كلابات دموصل منقدين مدلاي نيرو اجيغن معالتاوي بعلف كرمت تقينو ببزحي صومن ملؤ صرح مالتي بدك زنيس دك نستيون دك تبعتين اجي عبيتم ما اخلوتن ناقشن فلالينا نسلطنا مالتي اب حاجه اندحر كوينو قاني تمرت خايتن كوفم انت توم ناي نغور مهارو اب ناي مشد مهارو اب ناي نغو لمن مسرحو اتوم هصانات ግን كم بشفت خسر يقول نبتا كابسونيس قاعد عرب الله نعم كا قدام سنبت قلت ما تمرت سبورت صنيحهم تمرت خدو تخسكوا له خلو وي تمرت انكو كاتاتلو يقولوني كم تاع عبيتي يكونن حجناتهم ناشتغا قدام سنبتن غيرناها نسرع حجي تا قدام كرمت تراي نبرسي ملو سومون نسرحهم كم دلنا او خا زياده خاني توم قولعت كا سمعت حيزوم بليل حاديروم نات سبورت كاتاتلهم دلو نبوچا فيلاون مغبت خوينم يخودهم دلو زياده كبرحلو دلي واحد حجزي بحلف ابزا غزي زياده لنا حج اسقاب 250 الله حجون كابتا سلطانه يمصي اسلطينه يمصي اب سلطانه يدلقوا مالتي حجزياتهم من الله تابتناي وددر اي شلمات قال ون صقمالن بطعم حجي وددر دحر سريعه لهم قا شلمات وي سيرتيفيكيت وي كا زخونه ነገር كتبهم كتكلالك حجي ابزي اتي فدرشن زو ماكل باجت كم دي بلو كم دي يحجز هاغراو فدرشن ون اسقابዛ ساعزيا حجيزو ما يفلطني اتنكو عساسو نسرحلن كمان ببعلي يتجزل بعلي جزي ايه دسرعن لحالفه ابيل كاب ستوكولم شودن حيز وند مصه كعساسو بزع طيمانانا بنسرح كومتات حاجز حدا بولقم زغبرو انت زي كوينو بولقي بعلي سرحنا نغيت حجون نتشلمات وددر جميرنا لنا نتشلمات دوبنا لعل تحت نبل لنا عسلتينكا شلمات غزيها شلمات كتبهم بطعم قبيدي هذا محبر بوتشافيلا وغلو اقر من قديك تقصى محبر بوتشافيلا اب شودن تطرنيفهم زرو اب مولو عالم دلو مالتي ግን محبر بوتشافيلا زغبرو دلو امركتو بطعم زنادي اب 2015 اب 2018 حيزوم دموصو شلمات ابتنسوم زنبرلو اوان نتوم هصانات አዋዳዲርና
ሽልማት ኣካይድናሉ ብጣዕሚ ፀላው ነይሩ ማለት ሕጂ ካልእ እውን ድሕሪ ከምዚ ዓይነት ሓገዝ ክህቡ ክኢሎም ወይ ከዓ እቲ ሽልማት እውን ከበርክቱልና ክኢሎም ነቶም ቆልዑት ኣዝዩ ስምዒት ድህብን ነቲ ክእለቶም እውን ዝያዳ ደበራብር ኮይኑ ስለዚ ድሪኦ ኣነሲ ዝያዳ ኣበርክቶኦም ክገብሩልናሲ በዚ ኣጋጣሚ እውን ክላበው ደሊ ብዝያዳ ቋዓሳሱ እንተበዚሕናና ብአን ኢኻ ክትመክሮም ትኽእል ሓንቲ ወይ 2-3 እስካብ 10 ተኮይነን ግን ውሕዳኻ ብዝሒ ተለዎን ግን ኣብ ሓፂር ግዜ ነቶም ቆልዑት ክትምህሮም ትኽእል ክእለቶም እውን ኣብ ሓፂር ግዜ ክተምፅኦም ትኽእል ዝያዳ ሽዑ መሊኾም ከዓኒ ኣብ ፅቡቅ ክኸዱ ክእሉ በርገቶም ህፃናት ፃዕዳ ወረቐት እዮም ዳሃብካዮም እዮም ድሕዙ ኣብታ ግዜ እቲኣ ግን ፅቡቅ ጌርካ ድሕር ምሂርካዮም ወይ ኣሰልጢንካዮም ንመፃኢ ፅቡቅ ክኸዱ ክእሉ እዮም ሕጂ ኣብኣ ተምሃሩ ናይ ሚኒ ባስኬትቦል ኣብታ 2005-10 እንተሎ ኣብ ሃገራዊት ጋንታ ኣትዮም ስለፉ ዝፃወቱ ኣለዉ ሕጂ እቲ ናይ ሚኒ ፀላዊ እዩ ፀላዊ ክኸውን ከሎ ከዓኒ ቁርተይቲ መሳርሒ ዝበሃላት ነገራት በሙሉ ዝያዳ ከበርክት ዝኽእል ሰብ ከም በዓል ማሕበር ቦቸፊላ ዝያዳ እንተገይሮም ፅቡቅ እዞም ማሕበር ቦቸፊላ ኣብ ወፃኢ ድቕመጡ ማለት እዩ ድሕሪ ከምኡ ኣበርኪቶም ኣብ ካልእ ዘሎ ባስኬትቦል ዝፃወቱን ደሰልጥኑን ዝነበሩ ነቲ ሚኒ ባስኬትቦል ዝበሃል ዓብይ እጃም ዓብይ ኣበርክቶ ዓብር ዝላሲ ክንሰርሕ ንኽእል ኢና ካልእ ኣብታ ናይ ፌደሬሽን ወይ ስልጠና ድብላ ዘሎ እውን ኣነ ከምታ ቀዲም ኣቢለ ጠቐስኳ ኣብታ ናይ ሃብቶም ሓድጉ ሕቶ ምስኣ ተመሳሳሊት እንድያ ዝያዳስ ኣብቲ ናይ ህፃናት ኣብየ ከሰበርክት ፀኒሐ ኣነ ኣብቲ ምስልጣን ኣለኹ ኣብቲ ክእለት ኣለኹ ኣብቲ ዝግበር ዓውዲ ኩሉ ግዜ ኣበርክተይ እገብር ኣለኹ ኣነ ኣለኹ እየ ድብል ነይረ ስጋብ ዛ ሰዓት እዚኣ ሕጂ ኣብ ህፃናትን ክለብ ሒዝካ ውድድር ዘይምስታፍን ኣነ ከም ናተይ ግምት ማለት እዩ ብኸምኣ ክትኸውን ካብታ ናይ ሃገራዊት ጋንታ ምትራፍ ወሲዶማ ደሎ ስጉምቲ እየ ድብል ኣነ ግን ዝያዳስ ካብታ ሓንቲ ጋንታ ሒዝካ ምፅዋት ኣብ ብዝሒ ዘሎ ከተበርክት ከለካ ይሓይሽ ብብል ግምት እየ ኣነ ናብኡ ከይደ ምናልባት ሳቶም ከዓ ድምልስዎ ህልዎ መኸውን ምርዓ ንጉሴ ከመይ ትቕኒ ኣነ ኣስመላሽ የማነ ኣብ ጋንታ ሜሎቲ ተፃዋታይ ዝነበርኩ ከምኡውን ኣብቲ ሰዓታት ምችፖሊን ዝተፃወትኩ እየ ሓንቲ ክልተ ዝኾነ ሕቶታት ኣለውና ሓንቲ ወክም ኣብ ሂወትካ እንታይ ዓይነት ኣስተዋፅኦ ገይራ ኢልካ ትሓስብ ኣስፋ ሓቢልካ ግለፀለይ እታ ካልአይቲ ድማኒ እዚ ኩሉ ዓወታት ኣብ ሜሎቲ ትገብሮ ነርኩም ፍቕሪ ሰላም ሰሓቕ ፀወታ ናይ በዓል ሳሚ ጊደሲ እንታይ ኣስተዋፅኦ ገይሩ ኢልካ ትሓስብ ኣስመላሽ ቻ ኣብዛ ናይ ወክማ ድበላ ኣስመላሽ ኩሉ ግዜስ ከባቢኻ ይፀልወካ ኣብቲ ከባቢኻ ከዓኒ ምስም ይሕዋተይ ይፃወቱ እምበሮም ንዕኦም ተፃወቱ ኮይኖም ዕጥቆም ሒዞም ክኸዱ ክመፁ ኣብ ፀወታ ውድድር ፀኒሖም ክመፁ ኩሉ ግዜ ኣብ ስምዒት ነይርኒ ሕጂ እቲ ከባቢኻ ከዓ ዕዳጋ ሓሙስ ስለ ዝነበርና ካብቲ ዕዳጋ ሓሙስ ካብ ወክማ ከዓኒ ፍልጥ ናይ ስፖርት ማእኸል ስለ ዝነበረት ሙሉእ መዓልቲ ክንፃወት ንውዕል ነርና ሕጂ ናይ ወክማ ፅቡቕ ነገር እንታይ ነይሩ ሓንቲ ዓይነት ኣይኮንካ እንተ ስፖርት ኩሉ ዓይነት ኢና ንፃወቱ ካብ በርገ እተን ዘለዋኻ ናይ ዕረፍቲ ግዜ ኣብ ስፖርት ዝተሳተፈለን ምሸት እውን ፊልም ነይሩ ፊልም ትርኢ ሕጂ ኩሉ ግዜ እቲ ሓንጎልካ ኣብ ናይ ስፖርት እዩ ዘሎ እምበር ባስኬት ፃወት ነይረ ቮሊቦል ፃወት ነይረ ሃንድቦል ተዘርቦል ባድሚንተን ኣክሮባት ሕጂ እዚታት ምስ ገበርና ግን ዝያዳ ሕጂ ኣብቲ ሓደ ዓይነት እንዲኻ ትዘዙ ንባስኬት ገፅና ዘዚና ኣብ ባስኬት ከዓኒ ክትፃወት ከለኹ ኸ ናይ ወክማ ተዘክሮ ዓብዓብ ይደለኒ እሳውን እታ ክእለትና መሰረት ሒዛ ድዕብየትና ንዓይ ጥራይ ዘይኮነት ግን ኩሉ ናይ ባስኬትቦል ዕዳጋ ሓሙስ ተፃዋታይ መሰረት ስለ ዝነበረት ኣብ ሂወተይ ዓብይ ዝላ ዝነበራ ዓብይ እቲ መንገዲ ድፈጠረህለይሲ ወክማ እያ ካልእ ኣብታ ናይ ሜሎቲ እውን ፍቅርን ሰሓቅን ፀወታን ዝመልኦ ነይሩ ኢሉ እሞ ብጣዕሚ ጋንታና ብፍቅሪ እያ ትልለይ ነይራ ሜሎቲ ዝያዳ ከዓኒ ክንራኸብ
ኣብቲ ጌም ወይ ኣብ ልምምድ ጥራይ ዘይኮነ ዋላ ካብ ልምምድ ወፃኢ ኣብ ባር ሮያል ሕጂ ሽማ ድኣ ባር ሮያል ትበሃል እምበር ሻሂ ካፕቺኖ ፓስተ ለስላሳ ይሽየጣ ነይሩ መብዛሕትኡ ግን ብባር ሮያል ስለ ትፍለጥ መተኣኻኺቤትን ኣብኣ ድሕሪ ቦቸፍ ኢላ ኣብኣ ኮይና ከዓ ተኣኪብና ንስሕቕ ንፃወት ዘላህና ተሓደ እናገበረ ብዝያዳ ከዓ ንፃወት ነርና ዓብዪ ኣብታ ጋንታና ከዓኒ ተዋሲኡ ዝፃወት ዝስሕቕ ዝነበረ ከዓ ሳሙኤል ገረዝጌር ሰሰን ካፍተርያ ዝያዳ ከዓ እሱ ከዓ ነታ ጋንታና ከም ሞተር ኮይኑ ከዓ መርሓ ከም ዝነበረ ሕጂ ፍቕሪ እዚ ኣዝዩ ኣብታ ጋንታ ነይሩና ኣብ ሳሙኤል እውን ዝያዳ ትረኽ ነይርዎ ክብል ይኽእል ሜሎቲ ኣብ ትፃወተሉ ዝነበርካ እዋን ቁሩብ ትዳረገኩም ወይ ተሸግረኩም ጋንታ መን ነይራ? ኣብዛ ሜሎቲ ብዙሕ ተሸግሩና ነበሩ ኣብ ኤርትራ ጫማ ሜሎቲ እዛ ቺፖሊን ትበሃል ዝነበረት ኣብ ድማ ደጋዓሊ ዳሓር ክራይ ኣባይቲ ተባሂላ ዝነበረት እሳቶም ዝያዳ ይዳረጉና ከም ዝነበሩ ንዖም እውን ተዳሊና ከዓ ንኣቱ ከም ዝነበርና ካብ ተፃወትቲ ኸ መን የሸግረኩም ነይሩ? ኣብ ተፃወትቲ ከዓ ነይሮም ኣብ ደጓዓሊ ሕጂ ብዙሕ የሸግሩና ነይሮም ነፍሴር ዳዊት ገዛኢ በዓል ኣማንኤል ደባስ በዓል ካልድ በዓል ጂሚ በዓል ዓቦ ዳርጋታ ጋንታ ማለት እንዲ ሕጂ ኣብ ዝርዝር ብዙሕ ከይበዛሓና ኣብ በዓል ቺፖሊን እውን በዓል ኣማር ፍሳሄ ኤርምያስ ዮሃንስ በዓል ታደሰ ካልኦት እውን ነይሮም ኣሕዋት ኣማሮ እውን ነይሮም ምዝጋምን ሚልዮንን ካብ ኣሰልጠንቲ መን ተድንቕ ነርካ? ንዓኻ ኸ ብቅድሜኻ ኮነ ብድሕሪኻ ተስፋ ነይርዎ ትብሎ ተፃዋታይ መን ነይሩ? ኣብ ሰልጠንቲ እኳ ኣነ ዝያዳ ግርማይ በራኺ ነኮሱ ቆልተይ ተፃዋታይን እንታይ ሽሙ ስለ ዝነበረ ምስውን ኣቶ ብርሃነ ዘርዝጊ እዚኦም የድንቆም ካብ ኣሰልጠንቲ ማለት እዩ ተፃወቱ እውን ከም ክእለት ዝነበሮም ዝያዳ ከብሉ ዝኽእሉ ኣማር ፍሳያ ነይሩ ሃይላብ ተወልደ ዛባ እዞም እውን ነይሩ ካልኦት እውን ካብ ካልእ ክለባት እውን ነይሮም እዮም በዓል ዝገለፅኩልካ በዓል ነፍሴር ዳዊት ገዛኢ በዓል ኣማንኤል ደባስ ካልእ ክለባት እውን ነይሮም እዮም ኣብቲ ናይ ክለባት እውን ድረስ ዓነን እዛ ምግብ ድርጅት ከዓ እንዳ ኣልፋ ኮይና ትፃወት ዝነበረት እሳቶም እውን ንኣሽቱ እዮም ነይሮም እሳቶም ሕጂ ካብቶም ኣነ ኣሰልጢነ ኣብቲ ቀዳማይ ዲቪዥን በፂሖም ፅቡቅ ውድድር ዝገበሩ በዓል ኣቤል ኣስናቀ በዓል ኣኽሊሉ በዓል ኣፈወርቂ ካልኦት እውን ነይሮም ጋንቶም እሶም እውን ፅቡቅ ዳርጋ ክዳረጉና እውን ጀሚሮም ነይሮም እዮም ንስኻን ኣማረ ፍስሃየን ዝበለፁ ከዋኽብቲ ከም ምንባርኩም መጠን ኣብ ክልቲኹም ዝነበረ ምክብባር ከመይ ይመስል ነይሩ? ኣብ ደገ ክንወፅእ ከለና ምናልባት መጀመርያ ኣብ ሜዳ ድሕሪ ክንፃወት ኮይና ኣንፃር ኢና ንኸው ኣነ ክሓልፍ የብለይ ንሱ ክሓልፍ የብሉን ንዳፋእ ንሰሓሓብ ንከላኸል ከም ኣንፃር ኢና እምበር እዚኦም ወፂኦም ሰላም ክበሃሉ እዮም ዝብሉና ነይሮም ግን እታ ፀወታና ኣብታ ሜዳ ኣብኣ ገዲፍና ደገ ምስ ወፃና ግን ኣዕሩኽ ኢና ነርና ብሓንሳብ ሻሂ ንሰቲ ንዘወር ኣብ ሃገራዊት ጋንታ ኢትዮጵያ እውን ብሓንሳብ ተሰሊፍና እውን ንፃወት ኢና ዝያዳ ኣኽብሮትን ስምምዕን እውን ነርና እዩ ኣብታ ሜዳ ግን ልክዕ ከም ኣንፃር ተወዳደርቲ ኮይና ኢና ንቐርብ ስለዚ ፅቡቅ ርክብን ኣኽብሮትን ነርና ጋንታ ሜሎቲ ወላ እኳ ኣዝያ ሓያል ጋንታ ትኹን ሓደ ግዜ ኮሚቴ ባስኬትቦልን ደያኑን ንሜሎቲ ኣድልዎ ወይ ድማ ሓገዝ ይገብሩ ነይሮም እዮም ኣብዚ ናትካ ተሳታፍነትን ርኢቶን ከመይ ይመስል?
وحجت نداشم دي كل جزء ولا بكال سبون تسمعوا عندي قصالي معواتي همز حاجز ناي فدرشن وين ايدان دلكا مثل ندحرينا ግን መንጻሪ ሜሎትስ كل جزء لا توزدا كل جزء لا تسعر نتبهلون سي معنا يدرجا صوت تقبرلنا نيرمبر حلفا ويادلون ايقبرنا نيرو اجي ግን كل جزء تا غانتا ግን تسعر تعوت ስለዝነበረት كم حلفا ويكا زخنا ነገር تقبرلا دلو ኮይኑ يسمعت ሰብ እንደር በንጻሪ ይዳርጋ ክትሪኦ ከለኻ ኣብ ሰማንያታት ዝበርትዑ 12 ተጻወትቲ ኢለ ዝኣምነሎም ናይ ባስኬትቦል ስምዒት ዘሕደሩለዮም ንስኻኸ ብዛዕባ ዞም ተጻወትቲ ተዘክሮኻ ንምግላጽ ሓንቲ ደቂቕ ዕድል እንተዝወሃበካ ብኸመይ ምገለጽካዮም ሓደ ተጫረቕትን ተዋዘይትን ነይሮም ይባሃል እሞ ገለዶም ምበልካና ኣራይ ኣብዘን 12 ዝበሎ ዝያዳ ክገልጸሉ ናይ ኣቤል ምናሲ ዓንደ أزيو شوتر كم زنابرة بزح قماتن دلول سوونات كم زنابرة بزح شوت أب كميتن أب دحريتن يقبر كم زنابرة زيادة ذكرون مسايبون أب هاجراوت غانتا إثيوبيا أنا مس هاجراوت غانتا إيرترا مسايبون تسلي في تساويتي كاله أمار بسايون بزح صبوا سوونات زب ونن صبوا فياتو زلوا سمعت ناي غانتا كم زنبورو زيادة أبشوتن أب كال مكل خالد صبوا صعاد كم زنبورة مسمارون أب هاجرايت غانتا إيرترا هاجرايت غانتا إثيوبيا بزح زيادة صعيدنا هاجرايت غانتا إثيوبيا هون درجة سكام مجرشام ساي كبار مجرشام ساي تصعيدي صبوا كلت كم زنبورو غانتاون يسلطنن የዋሃዳን ከም ደንበር ጋንታ ኤርትራ ጫማች ፖሊኒ አሁን ጽቦ አበርክቶ ከም ዝነበሮ አርአያ ኮይነታ ጋንታውን ጽቦ መርሓ ከም ዝነበረ ኣብ ጽቦ ደረጃውን ክትበጽሕ ዓበይ አበርክቶ ከም ዝነበሮ ካለ ኤፍሬም መንግስት ኣብካ አባዱሊስ ኤፍሬም መንግስት ብዙሕ አከፋፋሊ ኣብ ሰንተርማን ኮይኑ ጻዋት ከም ዝነበረ ምሳና ጽቦ ክእለት ይነርዎ أبتنا يوينين تبهال غانتا هاجراوت غانتا 4 حمشاينا كوينو دصات لاز نبرهون طبو صات نيرو منالات انا خمس كوينا تسمعن مس اسلطان هاجراوت غانتا اثيوبيا زرين بيارغلي تزاراري بميرم سقرت حاصيركا ايلو مسلني منالات غيغا خلالي حج كابزي اتبغس كابتا باسكيتبول غديفو شعو وصيو فوتبول مسئل باغيرو صوتو قصيلو مالتي كاله تخله غرماي ون روغيد صبو حجي تي روغدناتو مس باسكيتبول انقاساس إلكا أيتقومتوني خاجن صبو انقاساس شوت تونيرو مس على حواتي ونقطعتني يقولوا كمان ما يطبعي شلمات يوسد كم تنبر مس مدحاني صقاي قصالي تناي طبعي تتوايلنسي قلتي من بوزدون نيرو كلتون كومو صبو على قرم تخلفون كومو قانتو حبيبو عليو خيد نيرو صبو أصوات نيرو مالتي يفتا قانتا قال برهان تخلها ناي روح مدرباي شوت زيادة صبو كلت نيرو قال باسمون صبو يقابل يريين يوهادن كم زنبره أبتا قانتا يوم سايب حنساب ننوح كزي تصايدنا ينامس برهانه ስለዚህ አፍጋንታናውን ጽቦ አበርክቶን መዋሃድ ነይሮይ قال ناي ታደሰ ገበዩ ምስ ቀደም ስኮካ ይጻት ነይሩ ማለት ምሳዓበይቲ ካብቶም ናሽቶ ተጻት ተባሂሉ ስኮካ ጻት ነይሩ ነና ሽዑ ዝከረና ነሳልሳይ ዲቪዥን ይጻት ነይሩ አሁን ምሳና ምስ ኤርትራ ጫማ ኮይኑ ክጻት ከሎ ምስራኹ አዚ ህርኩት ኣብ ሜዳ ጦጦ ደይብል ንሙሉ ሜዳ ድዞሮ ኩሉ ኣዋላ ሹቱን ገብር ሊያብ ፓስፍሬ ገሐልፍ ጥቦ ተጻታይ ንፉዕ ሓጺር ከሎ ቁልጥፍን ፍዑን ተጻታይ ነይሩ ካል ሓሽሙን ኣብ ጋንታ ደጓዓሊ ለሓራይ ክራባይቲ ኮይኖም ተጻታዩ ፕሌሜከር ኮይኑ ከም ትሕጽሩ ኣይኮነን ነይሩ ብጣዕሚ ቁልጥፍ
ድሪፕሊን ጽቡቅ ገይሩ የማን ጸጋም ገብር ሊያብ የማን ጸጋም ማአቱ ሹቱን ጽቡቅ ክእለት ነይርዎ ኣዝዩ ካብቶም ቁልጥፋት ዝነበረ ተጻዋታይ ቃል ሓሽሚ ቃል ኣማኑኤል ደባሱን እሱም ኣብ ደጓዓልን ክራባይትን ነይሩ ናይ ኣማኑኤል ካ ድሪፕሊን ፋስት ጉያን ነይርዎ ቃል ሊያብን ፋስት ብሬክ ሓልፍ ነይሩ ዲፈንሱን ምክልኻል ማለት ጽቡቅ ከላኻል ከም ዝነበረ ዝያዳ ነታ ጋንታሲ ኣብ ቅልጣፍን ኣብ መዋሃድን ጽቡቅ ተራ ከም ዝነበሮ ቃል መድሃኒ ጸጋይ እውን ከም ጣንቶ ይገለጽና ኣብቲ ምስ ኮካ ኣብተን ቀዳሞት ምስ በዓል ዓበይቲ ኣሕዋትና ጻወት ነይሩ ምስ በዓል ተኽለ ቺፖሊን ነይሩ መድሃኒ ካብ ኮካ ጻወት ነይሩ ናይ መድሃኒ እውን ጽቡቅ ሹት ጽቡቅ ገብር ነይሩ ዲፈንስ ጽቡቅ ኣብቲ ምክልኻል ሕዝ ነይሩ ኣብታ ናይ ጠባይ እውን ምስ ተኽለ ናይ ጠባይ እውን ወሰድ ከም ዝነበረ ኤርሚያስ ዮሃንስ ምስ ጋንታ ቺፖሊኒ ይጻወት ነይሩ ኣብ 81-82 እውን ሃገራዊት ጋንታ ብሓንሳቡን ተሰሊፍና ተጻዊትና ኢና እሱን ጽቡቅ ቆማት ነይሩ ጽቡቅ ዲፈንስ ከም ዝነበረ ናይ ሓቦ ተጻዋታይ ከም ዝነበረ በዚ ክገልጾ ደሊ ቃል እገውን ኣብ ምስ ጋንታ ኣዱሊስ 5 ዓመት ተጻዊትና ኢና ኣብ ጋንታ ሕሪት ጋንታ ኤርትራን ኣብ ሕሪት ጋንታ ኢትዮጵያ እውን ብሓንሳብ ተጻዊትና ኢና እገውን ብዙሕ ኣከፋፋሊ ስለ ዝነበረ ፕሌሜከር ጽቡቅ ኣከፋፍል እንደገና ደገ ኮይኑ ሹት ገብር ኣብ ውሽጡ እውን ጽቡቅ ሊያ ፋስት ብሬክ ሓሊፉ ስለዚ ናይ ምውዋድ ክእለት እውን ነይርዎ እዩ ዛባ እውን መጀመርያ ተጻወትናላ ዜብራ ትብል ጋንታ ኣብ ሳልሳይ ዲቪዥን ብሓንሳብ ደገ ጋንታ ኢና ነርና ብናእሽትና ማለት እዩ ድሓር መቸም ተፈላለዩና ብካልእ ኮይኑ ከዓ መሊስና ከዓ ኣብ ጋንታ ሜሎቲ ከዓ ብሓደ ኮይና ከዓ ተጻዊትና ማለት እዩ ኣብ ሃገራዊት ጋንታ ኤርትራ ኣብ ሃገራዊት ጋንታ ኢትዮጵያ እውን ብሓንሳብ ተሰሊፍና ተጻዊትና ኢና ኣዝዩ ዲፈንስ ዘሊሉ ናይ ምውሳድ ክእለት ነይሩ ምክልኻል ኣብ ኣታክ እውን ከምኡ ነታ ጋንታ እውን ናይ ምዋሃድን ናይ ምንባብን ክእለት እውን ነይርዎ ኣዝዩ ብጣዕሚ ንፉዓት ከም ዝነበሩ ከም ዝክገልጾም ይደሊ ኩሉ ዳርጋ መብዛሕትኡ እቲ ናይ ባስኬትቦል ድሕሪ ሪኢኻ ተጫራቃይ ነይሩ ብሕልፊ ዛባውን ገዛእ ርእሱ ተጫራቃይ ከም ዝነበረ ኣብታ ጋንታና እውን ኣፍካ ኣይክድነካን እዩ ዝያዳ ስሕቕን ተፃወትን ንዝኾነ ተፃዋታይ ስቕ ከብሎ ኣይደሊን ብኡ መጠን ካልኦት እውን ነይሮም እዮም በዓል ሳሙኤል ነይሮም እዮም ሕጂ ቁርተይ ክትዝክሮም ከለካ ብለካ ኮይኑ እምበር ብዙሓት ተፃወቲ ተጫረቕቲ ከም ዝነበሩ I've seen him, I've seen him,